أسامر النجم أسهر في صدى الذكرى، وأعود النجم في السهرات ليلية. ونعرف أن الليالي بالحزن قشرة، ونعرف النفس في الأحزان مبلية. تمضي الليالي حزن أحلامنا عذرة، تبقى مدى الدهر في أفكار منسية. صدورنا في العتاب من واقعها ضجرة، وقلوبنا في الفراق ما لها أهمية. أيام متسارعة تمشي كما السمرة، ما تدخل الفكر ولا تدخل في النية. وقلوبنا من حريق الفقد كالجمرة، ما يدخله من لذيذ السعد والدية. وعيوننا بالدموع تصب كما النهرة، وقلوبنا في الفراق تحتاج حنية. ونقابل الناس في الحاجة به نكرة، وهل القلوب البرية تموت وهي حية. يالله تمنحني في الدنيا من الصبر والرزق، أنا بسألك والصحة وعافية. وغيرها ما أريد من دنيا الغدرة، دنيا ونعرف إنها دار فانية، دنيا ونعرف إنها دار فانية. يا نفسي حذراك منها يلزمك حذرة، لا تطمعي في الحياة دنياك عادية، لا تطمعي في الحياة دنياك عادية. سلامتكم.